السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجیں وش و جوڑ ئے۔ سجن چہ ساری وا اگر شما منی چینل توکا نیو ئے تو منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن بٹن بجنے، بالکل فری ایں۔ مرچی شمے استا مارتا بہائی گدانی لہتیں شرے شرے ڈیزائن، قیمت ہم مناسب ایں، سو ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ اے ڈیزائن کہ انو شمارا وتی موبائل اسکرین سرا نظر پیداکیں، اشی قیمت ایں 10,000 اور اے فل ہینڈ میڈ ایں، یعنی کہ دستے دوتکگین ایں۔ اشی توکا دگہ دو سے ڈیزائن استاں، جیسے کہ اشی لائٹ کلر توکا ایں، اشی ہم قیمت 10,000 ایں۔ تقریباً اے وڑیں ڈریسانی ڈیزائنانی توکا جو ناپ ایں، 41، 42 انچ ایں، صفائی سرا دوتکگاں۔ باز خوبصورتیں ڈیزائن ایں و سک صاف صاف دوتکا، ہمے وجہ چہ سک جلوہ دیگا ایں اور کلر اشی علاوہ بھی استیں۔ گدے تقریباً جارجٹ ایں۔ اشی علاوہ اے ڈیزائن ایں انو شمے دیما، بزاں اے گدیں، اشی کلر چو پیچے رنگے گیں۔ اشی گد پرنٹڈ سلک ایں۔ اے ڈیزائن توکا لہتیں ما شمارا گد پیش دارنی، اشی علاوہ باز شرے شرے دوچاں، تو ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ یک زردی واسطے دیما شمارا پیش دارنی، آ سک زیادہ خوبصورت ایں۔ اے سوٹیں، اشی خری بندک چینجاں اور پتی چینجاں، اشی ہم قیمت ہمیں 10,000 ایں۔ ہمیں ڈیزائن چیں صرف کم و بندکانی فرق ایں۔ او گدے رنگ سرا ہمے رنگ سک وش لگگا ایں۔ اشی علاوہ دگہ یک ہبرے، منی ویڈیوزانا زیادہ سے زیادہ شیئر بکنے۔ ما ہر روچ شمے واسطہ نوکیں نوکیں ڈیزائن گد کارگا اوں، نوکیں نوکیں بہائی گد کارگا اوں۔ دیما بھی باز شرے شرے ڈیزائن آں، لیکن آئی چہ ساری اگاں انگا تک شما منی ویڈیو را لائک نہ کتگے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمے نیمگا چہ دوستی و محبت مے واسطہ۔ ایشی ہما زردیں سوٹ کہ ہمائی ہبر ما ویڈیو ء شروع کنگ ء اتوں، اے سک خوبصورتیں سوٹیں و ایشی قیمت بھی سک وشیں، بزاں مناسبیں۔ اے دوچانی حساب چہ شما ایشی تکانا گندگ کت کنے، تکانی سرا چچکیں بلائیں گلے پریں۔ اے ٹو پیس سوٹیں، پشک شلواراں، شلوار پادگنی بچارے چو مختلف دوتکگا، چکے بلائیں گلے مانے او سجگا دستیگا، بزاں زے چیز سجگا دستیگا، مشین سرا نہ دوتکگا، باز صاف دوتکا دوچ بی او زرد سرا سک زیادہ وش لگگئیں۔ اشی قیمتیں 73,000، یعنی کہ 73,000، اور ای قیمتا ای وا سک زیادہ مناسبیں۔ اشی آستوکے برزا بچارے و اشی شلوارے پانچگا بچارے، سک زیادہ خوبصورت لگگیا۔ اشی علاوہ اے سوٹیں، اشی قیمتیں 63,000۔ اشی علاوہ اے سوٹیں، اے بھی سک وش لگگئیں، بلے اشی قیمت منا شریا یاد نئیں۔ دگہ اے سوٹ کسانیں دوچیں او سادہیں پٹ انتیں، ہمی وجہ چہ 29,000 اشی قیمتیں۔ اے سوٹیں، اشی گدا بچارے، شریں چمک والا شائننگ گدیں او اشی دوچا بچارے، ایرانی نمونے چہ دوتکا، ایشی شلوارے پانچہ آں۔ اشی علاوہ اشی سوٹے بھی فوٹو استے، پندولے پشتا پرینی، جیسے کہ ما شمارا گوشتگا ایرانی مردم اکثر پندولانی پشتا ٹک پر نہ کننتے، دوچ پر نہ کننتے۔ دامنانی بچا سک پر نے، اشی قیمتیں 22,000۔ اشی علاوہ اے سوٹیں، اے ہم ایرانی نمونے چہ دوتکا۔ ایرانی نمونے ہمے وجہ چہ گوشگا اوں کہ بندکی ہمے نمونے گا۔ اے دوچے نامیں آبسر زید، اے بھی سک صاف دوتکا، وشیں دوچیں۔ تھری پیس سوٹیں، پندولے پشتائیں دوچ پیریں وش وش او جگے توکا بچارے اے نمونہ دوتکا۔ و اشی علاوہ آستوک انتیں و آستوکانی سرا سربرا بزاں ٹکے مانے چو رہلاں۔ ایشانا گندگ کت کنے شما، چو خوبصورت لگگیں اور نزدیک نزدیک دوتکگا دوچ بلائیں، ہمے وجہ چہ آستوکانی سرا سے ٹکے مانا و پادگانی سرا سے ٹکے پرا۔ و اشی علاوہ ڈبل پر والا پانچگ انتیں، گوشانا بگندے چو وش وشا ٹکے مانا۔ فوٹو توکا واضح شما ایشی دوچانی بندیک رنگا گندگ کت کنے۔ بزاں کہ مرچاں باندا اے بندیک سک زیادہ چلگیا، ہمے وجہ چہ بہائی گودانا بھی ہمے بندیک سرا زیادہ دوچگیا۔ ہر یکے وتی وتی چوائس، لیکن ایشی قیمت منا معلوم نہیں۔ ایشی علاوہ اے سوٹیں گلابی سرا وش وشا دوچ کتا۔ او اشی پٹ اشکیں ٹکاں، گوشانی بھی ٹکیں، بزاں تھری پیس سوٹیں، پشک شلوار گوشانا، گوشانا سک باز ٹک ماننتیں۔ یکیں دوچے انچو فوٹو دیگے مقصد ہمیشیں کہ ہرچی شمئے سوال بنتیں، جیسے کہ گدے رنگ چی ایں، بندیکانی رنگ چی ایں، گد چون دوتکا ایں، شمارا سجیں خبر چلی۔ دامن ءَ بچارے، دامن اشکیں جالار نہیں، بلکہ ٹکی مانی او آستونکے برزا بچارے، سک خوبصورت لگگئیں، نزیک نزیک ءَ ٹکی مانا۔ او اشی علاوہ اے پانچگ انتیں، پانچگ ءِ پرے کوانی نہ، بلے ہمشی کہ وش لگگئیں۔ صاف صاف دوتکا شما گندگ کت کنے، دوچی سک زیادہ صاف آں۔ او آستونکے اے ٹکے کمو دور دور آں، بلے ہمشی کہ برز ٹکے جب نزیکاں گڑا انچو برا نہ لگگئیں۔ سک شوقیں سوٹیں، بلے اشی ہم قیمت ءَ نہ زانگ اوں۔ اشی علاوہ اے گرے کلرے سوٹیں، پرے رنگیں۔ اے سوٹ بھی سک خوبصورت لگگئیں، پٹ و دامنی نوکیناں، پرش مانیں۔ تھری پیس سوٹیں، پشک شلوار گوشان انتیں او گوشانانا ٹکی بھی مانیں۔ گد بزاں سک خوبصورت لگگئیں، اصلی مکھنیں۔ تھری پیس سوٹیں، اشی ہم قیمت ما بیال کتا۔ اشی علاوہ اے سوٹیں، اشی پٹ نوکیناں۔ جالر علاوہ ہرچ پٹا را نوکیں پٹانی توکا شامل کننتیں، گڑا اشی پٹ بھی اے حساب چہ نوکیں پٹا۔ پرک چلیما اشکرے سرا دے ہمے دوچیں، اشی قیمت نہ زانگ اوں، مرچی استا ہمیچو۔ نوں باندا ملیں یک نوکیں ویڈیو گما۔ شمے سک منت واروں۔ اللہ حافظ۔